Bonjour, notre leçon concerne la poésie, toujours la poésie française, et cette fois avec le sonnet et la poésie moderne. Le sonnet. Autrefois, la plupart des poèmes avaient une forme fixe, c'est-à-dire qu'ils obéissaient à des règles de composition strictes, le lait, le violet, le rondo, la ballade, le pantoum, etc. السونة هي قصيدة السونة موضوعنا لهذا اليوم. وفي السابق كان غالبية القصائد هي نسميها قصائد فورم فيكس، قصائد صيغة ثابتة ذات قواعد ثابتة لا تتغير. ومثال لدينا لولي، لفيغلي، الغوندو، لابالاد، البانتوم وكثير من الأنواع الأخرى. Le sonnet fut introduit en France au XVIe siècle et fut popularisé par l'école de la Pléiade fondée par Du Bellay et Ronsard. دخول هذا النوع من القصائد بالسونة كان في القرن السادس عشر، وتم التركيز عليها من قبل مدرسة البلياد أو مذهب البلياد اللي تم تأسيسها من قبل دو بellay ورونسار الشاعرين الفرنسيين. Au XIXe siècle, les Baudelaire, Verlaine, Rimbaud le renouvelèrent. في القرن التاسع عشر تم إعادة إحياء هذا النوع من القصائد للسونة. في الحقيقة أنه أخذت فترة قبل هذا القرن التاسع عشر انتهت أو تم اندثارها نوعا ما، لكن في القرن التاسع عشر مع فيرلين وبودلير ورامبو تم إحياء هذا النوع من القصائد. La composition. تكوين قصيدة السونة. Un sonnet compte 14 vers groupés en deux quatrains, deux tercets. إذن السونة هي تتكون من أو تتألف من 14 بيت مقسومة على مقطعين شعرين من 4 أبيات ومقطعين من 3 أبيات، فيكون المجموع 14 بيت. لا كومبوزيسيون. هنا نأتي على تكوين قصيدة السوني. Un sonnet compte 14 vers groupés en deux quatrains, deux tercets. تكوين قصيدة السوني من 14 بيت شعري متكونة من دو كاتران، مقطعين على 4 أبيات ومقطعين على 3 أبيات، فيكون المجموع 14 بيت. Ces vers peuvent être de longueur différente. Cependant, l'école classique favorise l'Alexandra. أنه ممكن أطوال هذه البيت أو بحورها الشعرية تكون مختلفة، لكن الكلاسيكيين كانوا يفضلون القصيدة الألكسندرا اللي متكونة من 12 مقطع. Le rime obéit à un schéma précis généralement construit sur 5 rimes. طبعا أيضا القوافي تتبع على تخطيط معين من 5 أنواع من القوافي. Dans le sonnet dit marotique، فيما يخص النوعية اللي تسمى marotique اللي بالقرن السادس عشر au XVIe siècle، la disposition des rimes est la suivante. كان فيما يخص النوعية اللي تسمى marotique هي A B B A A B B A C C D E E D. Dans le sonnet classique après le XVIe siècle، la disposition est le suivant. فيما يخص السونة الكلاسيكية بعد القرن السادس عشر كانت A B B A A B B A C C D و E D E. يختلف في المقطع الثالث الثاني الأخير يعني من فقط عن الماروتيك. Au XIXe siècle, les poètes vont prendre beaucoup de liberté. Par exemple, dans les sonnets de Baudelaire, on trouve les dispositions suivantes: marotique, français, régulier, shakespearien. فيما يخص القرن التاسع عشر كان لدى الشعراء الكثير من الحرية، خاصة مع السونة اللي كتبها بودلير ممكن أن نجد عدة ترتيبات ماروتيكية وأيضا فرنسية وريغولية شاذة، والسونة اللي خاصة بشكسبير أو تسميتها الشكسبيرية. La poésie moderne. فيما يخص الشعر الحديث، les poètes de la fin du XIXe siècle vont révolutionner la poésie.
الشعراء في نهاية القرن التاسع عشر صنعوا ثورة في الشعر، غيروا من الكثير من القواعد. Ils vont libérer la poésie, inventent de nouvelles formes poétiques. أول شيء حرروا الشعر و inventé de nouvelles formes poétiques، اخترعوا أو ابتكروا صيغ شعرية جديدة. Le poème en prose، على سبيل المثال لدينا le poème en prose، قصيدة النثر في القرن التاسع عشر. أولويزيوس بيرتران اللي أحد رواتها هو أولويزيوس بيرتران. بودلير غامبو فون تكرير aussi des poèmes en prose، أيضا من ليس فقط أولويزيوس بيرتران وإنما بودلير ورامبو استلموا هذا النوع من القوافي أو القصائد اللي هي قصيدة النثر وأصبحوا من رواتها طبعا. أنيفرافو c'est un poème de Baudelaire، هذه إحدى النماذج اللي على قصيدة النثر، وهي قصيدة أنيفرافو لبودلير، شاعر بودلير. مثل ما نشوفها القصيدة جاي تشوفوها أنه تكوينها كأنما نص نثري، لا يوجد في هذه الأبيات الشعرية اللي المعتاد عليها في الشعر العادي، وإنما مجرد كأنما نصوص نثرية وباراجرافات متناثرة. أبخيم أبوغ، هنا نتكلم طبعا عن قصيدة بودلير. À prime abord, le texte de Baudelaire a peu à voir avec la poésie. Plutôt que des vers, il écrit de la prose, mais une prose qui emprunte au langage poétique ses images, son rythme et parfois ses libertés face à la syntaxe. إذا ما يتم ملاحظة على النص السابق اللي شفناه لقصيدة بودلير، وأنه يعني علاقته قليلة مع الشعر، ممكن نقول هذا المصطلح أنه علاقته قليلة مع الشعر من ناحية الشكل، عدا أنه هو أيضا يوجد إيقاع ويوجد في لغة شعرية مستخدمة، ويوجد صور شعرية، وتوجد حريته أيضا. ما يميزه هي حريته فيما يخص النحو وتنظيم الجملة. Ce poème utilise beaucoup la répétition des mots et des formes syntaxiques. هذه القصيدة تستخدم إذن بكثرة تكرار الكلمات، وهذا طبعا نوع من الإيقاع اللي ينطينا القصيدة عندما يتم تكرار الكلمات. هذا يميز القصيدة وينطيها روح الشعر باعتبارها نص نثري وتحتاج إلى هذه الإيقاعات الخاصة. Forme syntaxique أيضا. Bien entendu, il contient aussi un certain nombre de figures de style، وتوجد بها أشكال أسلوبية خاصة ومميزة للشعر، مثل ما نشوف من ضمن الأشكال الأسلوبية على سبيل المثال المجاز أو الاستعارة. Le poème en vers libre. نأتي على نوع آخر من القصائد وهو le poème en vers libre، اللي هي قصيدة الشعر الحر. C'est Rimbaud qui aurait écrit le premier vers libre. هذا أول شاعر ممكن نقول إنه هو اللي بدأ أو هذا النوع من الشعر الحر هو رامبو. D'autres ont attribué la paternité à Gustave Kahn. هنالك من يمنح هذه الريادة إلى شخص آخر، إلى غوستاف كان، اللي هو سبق رامبو بعدة قرون. Un poème en vers libre conserve la disposition en vers. إذا قصيدة الشعر الحر تحتفظ بترتيب الأبيات، نجد الأبيات ما supprime la rime، لكنه لا تحتفظ بالقافية، تحذف القافية. supprime la rime. Abandonne le décompte syllabique et l'organisation de la strophe selon l'alternance de rimes. وأيضا تترك التقطيع المقطعي بالقصيدة. sans pour autant perdre son caractère poétique، بدون أن تفقد روحيتها الشعرية، لكنه هي كقصيدة مثل ما قلنا تحتفظ بترتيب الأبيات وتحذف القافية، وأيضا تهمل التقطيع الصوتي. يعني لا يوجد مساواة على سبيل المثال بين البيت الأول والبيت الثاني في عدد المقاطع،
مو شرط أنه يكون البيت الأول 10 مقاطع والثاني 10، ممكن يكون 7 مقاطع، ممكن إلى آخره، يعني اختلاف.